السلام علیکم بھائی جان، اڄ تہاکوں جیڑھے شوقین دا اساں سیٹ اپ ݙکھیندے پئے ہیں۔ اے بھائی میرا ناں ہے کاشف، قوم دا چینڈا تھیندے۔ لہٰذا تہاکوں اساں انہاں سیٹ اپ ݙکھیندے، ٻہوں پیارا سیٹ اپ ہے، میکوں تاں ٻہوں پسند ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ لہٰذا تہاݙے وچوں کوئی دوست اینجھا سیٹ اپ تیار کرݨا چاہے تاں اوندوں وی ہک تھوڑا کانسیپٹ مل ویسی، کیڑھی سیٹنگ ہے اساں ویڈیو دے وچ ݙٹھے ہن کھلے تے کیڑھی سیٹنگ نال اساں بݨواوݨا ہے۔ اور بھائی ہݨ کنے اے وی بعد پچھدے ہیں اساں بھئی ایندے اتے چوکھا خرچہ ہے، کتنا حساب کتاب، او وی تہاکوں سارا پتہ لڳ ویسی۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیندے ہیں سیٹ اپ، تھوڑا سیٹ اپ نال کر ݙیساں ویڈیو۔ اے ݙیکھو بھائی جان، جندرے لڳے ہوئے، دروازے دی پوری سیٹنگ۔ اگر گھر بندہ دور ہووے یا کوئی مسئلہ ہووے تاں بندہ جندرا مار ݙیوے، اپݨی حفاظت تے کھڑے رہون۔ اوندے بعد اندروں وی کھول کے صاف ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو بھائی، ہݨ سفید مرغا، سفید مرغا انہیں دا، بھائی انہیں دا ہے۔ ایندے اتے اساں ولا ویڈیو بݨیسوں، لیکن فی الحال تاں تہاکوں دوستاں the set up ݙکھیندے پئے ہیں۔ اے اندر بلب وی لڳے ہوئے ہے۔ فیشن نال کنا۔ اے اندر ݙیکھو بلب وی لڳے ہوئے ہے، رات دی اگر سوجھلا کرݨا ہووے، روشنی وغیرہ۔ اے اندر ککڑی، ککڑ کھڑے ہوئے نے انہیں دے۔ تھوڑا ماڑا تے۔ اے سارا کاشف ہے، کیمرے ݙکھا رہی ہے۔ آؤ ݙکھیندے ہیں بعد۔ ہݨ اساں کاشف بھائی انہیں نال گفتگو کریندے ہیں، انہیں کن جتنا خرچہ تھئے او پچھدے ہیں تے کتنا عرصہ پہلے بݨانے وے وی پچھدے ہیں۔ السلام علیکم کاشف بھائی۔ کاشف بھائی، ساکوں اے ݙسو، اے گوڈلاں کوں اساں کھݙے یا پنجرے کتنا عرصہ پہلے بݨانے؟ یعنی تقریباً اب شوق ہی پہلے تھوڑا بچپن لا کرو، ولا اساں پہلے تے عام شوق کریندے ہاسے، پھر ڈیرہ داری بݨی ہے۔ تقریباً اے اساں سارا نظام بݨایا، تقریباً 2 سال تھی ڳئے۔ کاشف بھائی، انہاں دا آکھݨ ہے اساں 2 سال پہلے سیٹ اپ کیتا ہے، ہݨ خرچے بارے انہیں کن پچھدا، کیونکہ کوئی شوقین اگر ایں سیٹ اپ ݙیکھ کے بݨاوݨا چاہندے ہیں یا سیٹ اپ، تاں اونوں خرچے دا وی اندازہ ہووے بھئی کتنا تھیسی، میری جیب اجازت ݙیندی ہے، نہیں ݙیندی۔ بھائی، ہݨ اے 20 کلو تقریباً، 20 کلو بعد اساں اندازہ کیتا ہے، تے انہیں دا چوکھا خرچہ تھئے پیا۔ یعنی جو تے خرچہ دا جتنی شراب اتنا خرچہ ہوندے، تے تقریباً میکسیمم لڳ ڳئے، تقریباً لکھ دے قریب قریب لڳ ڳئے، 80، 85 ہزار دے قریب لڳ ڳئے۔ بھائی، انہاں دا آکھݨ ہے، 2 سال پہلے اساں جیڑھے کھݙے بݨائے ہن، لکھ دے قریب لڳا ہئی، 20 کھݙے دا خرچہ۔ لیکن اڄ کل جیڑھی مہنگائی ہے، اتنا میں وضاحت کر ݙیواں، کم از کم 2 لکھ۔ کیونکہ اس چیز میں ݙٹھی کھڑا، خرچہ کافی تھیا کھڑے، مہنگائی دا دور ہے، کم از کم 2 لکھ دا خرچہ تھیسی۔ اگر کہیں شوقین بݨاوݨے ہوون تاں۔ ایندی ٻئی ویڈیو اساں بݨیسوں، جیڑھی بھائی ہن دے چیزاں اندروں کھڑن، اوندے وچ الگ الگ ہر چیز ݙکھیسوں، اوندا ناں ہی ݙسیسوں، شوق دی مکمل ڈیٹیل ݙکھیسوں تہاکوں۔